اوم سائين رام سائين بابا جي آرتي مراٺي ۾ ۽ ان جو ڀاوارٿ سنڌي ۾. آرتي سائين بابا سک داتار جيوا چرڻار جتلي ڌانء دسان وساوان ڀڳتان وساوان آرتي سائين بابا. اي سائين بابا اسان توهان جي آرتي ٿا ڪريون. هي جيون کي سک ڏيڻ وارا، پنهنجن داسن ۽ ڀڳتن کي پنهنجن چرڻن جي سيتل ڇايا ۾ اسٿان ڏيو. جالونيء اننگ، سوکي روپي راهي دنگ، مموڪش جن داوي، نج ڊولا شرنگ، ڊولا شرنگ، آرتي سائين بابا. اوهين پنهنجو ڪام ۽ واسنائون جلائي پاڻ ۾ لين رهو ٿا ۽ جڳياسين کي ايشور جي درشن ڪرايو ٿا. هي سائين بابا اسان توهان جي آرتي ڪيون ٿا. جيا مني جيسا ڀاو تهي تيسا انوڀو داويسي ديا ڌنا ايسي تجهي هي ڀاو تجهي هي ڀاو آرتي سائين بابا. جنهن جو جهڙو ڀاء آهي، تنهن کي تهڙو ئي انڀو ڪرايو ٿا. دياوان سائين، اهڙي توهان جي مايا آهي. اي سائين بابا، اسان توهان جي آرتي ڪريون ٿا. تم چي نام ڌيتا، هري سنسرتي وهتا، اگات تئو ڪرڻي، مارڳ داويسي اناٿا، داويسي اناٿا، آرتي سائين بابا. اوهان جي اهڙي ڪرپا آهي جو صرف اوهان جي چرڻن جو ڌيان ڪرڻ سان ڀڳت سنسار جي ڀؤ کان مڪت ٿي وڃن ٿا ۽ اوهين دينن جي سهائتا ڪندا رهو ٿا. هي سائين بابا اسان توهان جي آرتي ڪيون ٿا. ڪل يگي اوتار، سبرمڻيم ساچار، اوتيرڻ جھالا سي، سوامي دت دگمبر، دت دگمبر، آرتي سائين بابا. هي دت مهاراج جيڪي برهما، وشنو ۽ شنڪر ڀڳوان جي هڪڙي روپ ۾ آهن، هن ڪليجگ ۾ اوهان سگهڙ برهم جي روپ ۾ اوتار وٺي آيا آهيو. ۽ اسين توهان جي آرتي ڪيون ٿا. آٺان ديوسان گرواري، ڀڳت ڪري ٿي واري، پرڀو پت پاويا، ڀئه ڀئه نواري، ڀئه نواري، آرتي سائين بابا. جيڪو ڀڳت گروار يعني وسپت جي ڏينهن توهان وٽ هميشه ايندو، ان کي سنسارڪ ڀئه کان آزاد ڪري ڀڳوت درشن لائق بڻايو ٿا. هي سائين بابا اسان توهان جي آرتي ڪيون ٿا. ماجا نج دويه ٺيوا، تو چرڻ رج سيوا، ماڳڻي هيچيا تا، تم ديواچي ديو، ديواچي ديو، آرتي سائين بابا. هي ديون جا ديو توهان جي چرڻ ڪملن جي ڌوڙ يعني مٽي ئي منهنجي سمپتي ۽ منهنجي ملڪيت آهي، مون تي پنهنجي ڪرپا ڪيو. اسين توهان جي آرتي ڪيون ٿا. اڇت دين چاتڪ نرمل توئي نج سوک، پا جوي ماڌويايا سنڀل آپولي ڀاڪ، آپولي ڀاڪ، آرتي سائين بابا. جهڙي طرح چاتڪ پکي سوائي نڪشتر جي ورشا جي هڪ بوند ملڻ سان پنهنجي اون شانت ڪري ٿو، اهڙي طرح مون ماڌو گناجي کي پڻ گيان جي ڪرپا پهچائي پنهنجن وچنن کي پورو ڪيو. اوم سائين رام اوم سائين رام اوم سائين رام.